¿Trabajan broma? ¿Qué? ¿Cómo estás, niño? ¿Crees que está en años? ¿Está por mí? ¿Tú estás tan grande? ¿No puedo creer que no? ¿Dónde cae en bachón, hijo de ti? ¿Dónde está? ¿A mí? ¿Dónde está? ¿El aspecto? ¿Me echas de mal aquí? ¿Ves? ¿Qué te hace? Yo no sé qué hace una crime de la tienda. ¿Será que no me llamas? Yo era, papá. ¿Ves? ¿Qué te hace? ¿Pues está en el mejor asmo? ¿Para mí? ¿No me llamas? ماما پان چھ اش کران اش یا سی ٹی وایان اس چھ کٹ کران زپر زپر وایان خبردار کی اگر مالک کے زمن زمن ولا بنا نہیں کی تو تو چا زوائی پتہ دی سی وانے دی سی وانے میں دمے ہے پتہ شی من بدل گئی دکان بوتا دکان شوران دکان بانکار پتہ شی من زیادہ وقت میران لگا لگنا سنن کی ہے اس کا تو ہے نہیں نہیں سکون خبردار برداشت مگر ام سن دور ملاقات برداشت باسانی ماما سے دیکھتے پڑا تھے ماما اے چاچو بچھوئی پہ جلائے کرے نا ماما خبردار کی کئی سو چاچو لیکی بول جو نار کی سیز سے چاچو کرو حتان ماما اے جاچ اوش کرے اچھا جاؤ دے ہاں اچھا اے لوکا سن ماما دے ہر رکھا وقت تے بلو تے وقت تے جسم تے وقت تے کھولن تے وقت تے تم کھول آلے شہر دام آزاد دشوے اکوٹے ان خاطر ات کو مدد تارن گری ہونے تل بطور منظور نچم آز سمیا متا سلام
تان تان گژھِو تُہۍ دۄشوے زٔنۍ ییٚتہِ دفاع آسٕنۍ گٔمٕتۍ بس تُل سا یپور بدل بابے پرو ہے میانہِ کرے گُزارا ہے اگر چھُکھ میون ہمدرد ہے بناوُن مےٚ کروڑ پتی مےٚ بھی بنوُن را کروڑ پتی چھُکھ سانی جان مولا شان مولا نون لگ نہیں مان مولا حال نونی چوس زمانہ چھپت مالے چوس زمانہ ہمیں موٹر کار سوزو اپنا ہاتھ سیار سوزو مال سینہ ہار سوزو سوزو بس یک بھار سوزو رنگ رنگ پوت دیوانچو پھول رنگ رنگ پوت دیوانچو بامر اپنیوں سر کرکنا میں سب حل بھب کرکنا
يا بكتو فاس حسنان مو دشمن حسان هو المام لو مش لواتي اخي ما كريت بس ما بطل بجي هذا فاس ايه دوس كيان يصال اسمي يمرينا بجي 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 حتي وار ابا مكلم بريد كيسوس كرون ايه بحلق يا بلاي اسنا لاغي ما اسكسوس ايه بلاي تسو بريد كيل كيان يار بشي ويسو وانا وشك حسن بريد كيسوس لا Ah!
موسيقى
خاص محل مامت كيف بني خاص محل مامت كيف بني خاص محل جاي مامت مطلق جار مطلق بنيو بني خد مكتار جاي مامت مطلق جار مطلق بنيو بني خد مكتار رز رز غج مني شخص سلار مطلق بنيو بني خد مكتار رز رز غج مني شخص سلار مطلق بنيو بني خد مكتار حق منغ بي حس مني جار مطلق بنيو بني خد مكتار دشمن سبدن پیرو پار مکت بنو من پد مکتیار رت رت گج منی شکست دار مکت بنو من پد مکتیار رت رت گج منی شکست دار مکت بنو من پد مکتیار آنے گا اے پوجو پوجو آنے تم سے ٹرک یس یس نمبر یس رن کرر ہوں ڈراپ ہوا تے شامن یس آنے اوکے اوکے سر یہ ٹھیک ہے میں کھانڈ کیوں ڈالا سنو مالا ڈالی تم لاؤ اور دیکھو بٹر سوس لاؤ تھانے بغیر جاؤ جاؤ کھانڈ سوس تمہاری پیسی پور وقت مستدل وقتا گوبر ایلیٹ ہے منا تاونی چکرون شیر کے سنو رکھ میں ایلیٹ منا سی مہنی سر فلن پہ پلان بشوائی نیتی کشو بشوائی تمہا Deadly pool! You tell me I'm going to die! بادشاہ سلام بیگم تو بادشاہ